بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. سلواتنا الكنا فرحي وكشين أصحابتي دخالي قاعد أمانتي ميل بجوكتان بحيد الله يا رمضان كريم جي كذي أد محانكو رادا يتقالين ولا بدلين ما شاء الله مركوها رسيد إيه هاد إيه هاد سيدي تهي هاد السان واي وحارب إنا كبدلو أنكو لجيو ورقدا ويل بيب هذا إيه رو إنا كو لجيو رمضان كورسان إيه هاد رمضان كان وحاواي ولا سويدين رم فانتين يا جيكو تيم يا اللي مسوامت كلا سوري دوا داب شو ناكسن إن شاء الله حرجع لنا كهل دونتان هذا هبين واي وحار واجك كذا لنا هجاجيو كذب عن أينك هجاجيو فريق قذا ذا وعن سوق عطي صابون تاس أو لود أقو أوفن كي ما لها مر والبلود أخكرا كذب داقة دا سأوجد أبو حسارنا دم بنك قاضي وان ترترى يا لنا عوالب أنت هذا كل الجنين ورقدة وحال ربع دربي قلنا إنها ترترتد أو نذيف سيد كذبنا قليل مكون نقطة أتكون أجسد وايا دربي جو وسقة أما وحياة قبل مرة بينا تكون أجسد سيف عم بوما قبنا عيو هدو وسقة هندن كو مجرتو مر كان صار دقي لين عوال بج كذي ولن كذب وحسوقة تتيش وكوق الله جنايا بيه قوقيان هدوليها كوما دقايو وإن أقل جسد لنعو البواسو لقيها دوحاوة وانترترايا بيه ينققل الجناية دو إلهي راهدو رمضان أسو دو إلهي نقار سيكو سوما لغا أقبل إلهي نقار إن شاء الله رمضان كحاج كذا أيال روعين ور لغا كينو ورقدا أهربينو كل جيتان واي ورقدا منو قبنيسو بيانا محانكو إراداي بيها دي أتكودا دي سيد معناها كمدو سيسو أو كامها اللابيس كامو قو إيسو بيها ويعل نيسا دبكر ويعل نيسا أساسا يمضورتتن كوكا قروح بدن أجيرو لكن كوكا قروح تبدن وحاواي بيها هدي علن كران نويكا قوبان كرتا وحقول ليهم بيها ويعل نيسا لكن ويقوبان كرتا كوكا لوكا قروح بدن أجيرو ساس أيان تن أضورتي تن ألمينيوم واي ولسو قرحي ولسو هقاجي ورقادة وحسامي نيسا هالكي أكو لجين لهاد إيادمك وهر عبريسا قياس تمركا أذيق أهربتد هوسا أكو لجين كرتا كورا أكو لجين كرتا مرول باكو لجين كرتا حتى waxa ku dhigin karta maxan ku iraaday armaajooyinka meesha lagu gurto maacuunta qaadooyinka xawaasta waxa ku dhigin karta waayo biyaha de ku daatan ka ma qoyeyso kuma gogoeyso mana ka gubaneyso mashaallah wax sa u siibeyna ma ahan markuu hor meesha ku cabiraaya markan ku cabiro kadib ayan jaraaya sa u jeedaan halkaas in sida uga jaraaya si qaybtan hoosan aan u laabo tan kale dhinacdan u laabo kadibna warqadaas aad ka fiiqaysaa waraaqadaas cadaanka ayaa ku dhagan warqad ay ka fujineysa kadibna waad ku dhajineysa si tartiib laakiin waxa fiican in fuunta kuugu dhajiyo markan ku dhaji kadib ayaa waxaan arkay kasto kadkadooda iga yeelatay in hadii aad heli kartid fuundiga fiican dadii qaana jiro meelaha laga soo iibsado hadii isla amal Royal Mall ama Arwayo markaad ka soo gadanaysid ayaga waxa ay qof oo maxan ku raada kuugu dhajin karo ayaga ku soo raacinaayo laakiin ana ayaga kama soo gadan online ka gatay mar hooyo ilmuule hadda gurjoog ah tahay socod ku meelo kuba aan ka gatan waxa ay ugu dhajiimo wadhin madama haaji qoon gam qana qof ajnabi guri soo galta dhahdid shaqo siga ma diiban kartid ee sas darta waxa aan la ku dhigsanaya laakiin waa dadalay waa u jeedaan sas soo maxan ku yiraahdo u daliigaysa kasto kadkadud ma iga yeelato laakiin dhim malahan sas ugu soo dhajinaya ayadoo dhan jikada dhan rawo inuu ku soo wareejiyo insha Allah jikada dhan wareeg waxa deeqaayo laba xabo ayaa kugu filan haday jikada yartay teeda jikadeed aadna uma weyno aadna uma yaro aad waa iska qiyaas wayna u isticmaashid maqas meesha laga jaraayo laakiin derbiga waxay ugu dhageysaan ku dhamaan insha Allah kama fuqays ilaa aad iska fujisid si aan caadi ahayn ayuu ugu dhageysaan intaas kadib waxaan imaanay dhinacaan hoose qaybtan hoose intay naga jajabtay waxaan noo hagaajiyay kuwan oo guriga hagaajiyay laakiin suxun ugu dhajiyay shamiindadii maal dhahay ee suxun ugu dhajisay sasta waxa rawna halkaas ku dhajiyo qurux ay ku soo baxay insha Allah waa u jeedaan sifud ugu dhageysaa waa inay meesha aad ku dhajinaysid ay tahay meel qalalan qoyaan hadii laadha waxa kuma dhageyso hadii mar oo qoyaan ay taabatana mar labaad kuma celin kartid koola nama wadato micna koola u gaar ima lahan kooladada way ku imaadaa waad fiiqaysaa waa ku sii dhajinaysaa oo kaliya waa intaas micnaha hadii koolada ay ka qaban wayso ama biyo ka gaarto qaybta hoose oo kooladan ka hadlaya mar labaad kuma dhigi karto
لكن سكست بيها وقداتها هدي أدر بيكون جسد سكست بي وقود هذا سيد أما دوتر ترتيت كامه هلاعبش اسمه بدريس السيد هذا أي تهاي إن قدال دم داقد أيام كل جناسة وجدام ب داقد هوست هذا أيام كل جنايا هالميل أو كلها دي كل جي قابد رواي وحنا كل جنايا لكن جي كذا إلى كرم أهن قابت هوسر نكور جنايا هذه هي تشانل كان مركي كوريس أتصوب وقت وحكا عطسنا سبسكرايب لنا تاوي تتكدم لجنبالي الكتاب سي موقال والبنصو لغو وكو صدع إن شاء الله هذه هي جنبالي الكتاب وحان نقون دون تادابده أغوه ريو موقالك لايك نوسارة لايك تين أباها النهاي وكو ما تنتين داو بشيدين اسم ربا إلى سعطان نكدب حيران صو جرجري إمت دير انتا صو جران سيرير وصو جرجر هدنه ويو ميلي يرير وحاجرتو آن محانكو إراداي كولاد أدن أي ماري كرين معنها وأسوء رجيه دقيبت أو حان إمادة داقدة أو داين كدين عيدة سيدو قلو كود جنايا هل كان هدي أن كود جيو حاي سهري سماليير هدي قيبت هوسي جي كدا عاد إيه تهي لغح جيجابان حتى وكود جنكرتا معناها لغحيها أو هدي لغح عاد إيه كهي لهم عمل هدوية حتى وكود جنكرتا أيو نوع إلا ذا هاي مدى أن قوانينين أو دميتو أو جدان جيكتنا وكسو رجيه ما شاء الله سوقو روح بدان أيو كسو بحذي jikadii ugu dambeyntii saanay ku soo baxday ma sha Allah waa tirtiraya habeen waay habeenku waxa fiican jikadina iska nadiifisid jikada nadiif ku ahaato waay baranbarada yar haday mar jikada kaaga shabis waay guriga marka soo degay waxaan ku dhawayso dhawayso baranbarada ma faanteen laakiin haddu xaba ana si dhaweey mar walba jikada haday nadiiftaa tirtiraysid uma baahno baranbarada soo aqmart iska daaxta waxaan ku dhahay raadkada mesh lagu ma arkaayo لكن جكدا هذا عن تدي لو عنا وراشين كي مش كده ده تهدي أتكسي حتى ده بيوم والبن برم برضه إذا وقد الله نيسه ملكي ما تحت متقانة إذا كود حب هذا أركيسا هادو حسوا هذا الآين كفر إذا قد ذا وحارب إن هجاجيو والو عشي سيدو قالوا حارب فرنجير كجكدا ويجا عريري جكدا كستوم من وينه وأنا يرو هذه محنك رضاي ويرتهاي وحوينه هذا القياس كرملهن وحارب إنك صوب حي فرنجير كأن سوق هذا أن يقول هل كان عينك وياله عينك ماشي وياله فريق قذى أي آد وين فريق أنك قد قاد عيا المية وحكون عنان قصب ما كنا مس قواح أي أنت كون عنان وحان كنا هاي دول أنك تطفين أنا حتى وكل جري وحلا عنا قواح أنا حتى وكل جري يا أسكت ضاعي أنه يدين يدين جوكته وحيوانا مش كار أرورنا يا كدبوان حاقة يا سوحدي أم بنترتر دونا لك هاد هبيم وايم هي مدر أم حتى أقول غير نظيفة أو واحد بسق له إنك سياحة دافعا ما المها روحا مقالة أسكت دبك كينا وكير عاجسة صوبت أسكول كلا سوحي راي سكول كي المهم ركلو سوحي رو وإني محنكو إرادا جدول كالسك الصحو سيدو هرما أنصبهن أنت مقنعة إسكولك أيكو مقنعة أمر كرو مقالد أن سود الدو بجري ووجدان روج وصوح حاقي وحنكو حاق إسكوبا وحي وسط رواك حاقي كده وحسوق عتي سابون تاس لو دقو ميسس كي إيميل هدربيد لو ترقلي سابون تان حتى هدي معناها أد برنبرد يغير أقبتت ماشي إيكو جوستقنا هدي أتكو بوفيسد ويكاد بمانيسا أدو أركاير بمانيسا بدنا وحي عابي مركا قولك كساراي برنبرد صابون تسواي يوم حانكو إرادة صابوني كلانا أسكو دردري ميرو البو أتكو ترتسي حتى مصوم مريس مفهنتين حتى مصوم مريس ودان تيدي قولي ماني ساو كليه يا وقدم بين دي ميسك كور إيهوس مركان كسو ترتريس أو جيدان با وحسو قاتة مرديسي مرضا عد مريح ميسك لساروا مريو قوني أه أو هدي أد ميسك سارتيد حتى هدي وحوال بأكو داتان أتكا دخكرتيد iska soo gooso miiska iska saar ma ahan mari miisku lagu talagalay jirto badanaa waxa laga darsadaa online-ka ama maxaan ku iraadaa meelaha lagu iibiyo alaabta miiska la saarto meelahaas laga hela waa maro laakiin ha wax walba ku daato waad ka dhaqi kartaa hatta qalinka ilmaha mararka qaar waxay ku qortaan buugaagtii markay ku qortaan qalimaha oo qada lagu shubaayo qadii markay ku daadato waa laga dhaqi karaa isla markaas laga dhaqi karaa masha Allah ماشي ميسكي مركا سوى تسترى مرادة ان سوى ساري ستكي او شاها سوى لغاية كده وحان سوى جيدا يا فرنجير كي مفهنتين يا سي كارتا وحاقو لألو سوى جيدا يا سي اقل لأو استعماشد واي فرنجير يا قادي كرو علابتن ويكبوح ذا
كدب سترتيب أصوري حايا إلا إيو ماشي عربينا ديغو وايو فاديغا أيا قادد ماشال ديغايو أيا بكبين جيكدا جيكدا كستوى يرتهاي دينع أجيد لها كفكراي لكن سانا أغرافايا أي قيبت آن ديغي فرنجيركا روغ واسو اللابي سببت روغ هدي آن وديغو فرنجيركا وحاوايا كستوى حلقيا أني عانم سبح كوداتان صدرت القبتس وصول لابي وقدم بينتو حرجر انك فايدا ان شاء الله مقالك لايك نصارى اصحابتن اسي شرقاي جزاك الله خير وحيدن كتا خير يا عافي مات مع السلامة.